اچھا میری مجال ہے، واسطہ کیڑھے نے، میں تیرا نوکر جو ہاں۔ رو رو کے آہدا کھڑا ہے، وطناں دیاں ویرݨ تانگھاں لہا چا، جے آہدائی ظالم چولا لہا چا، ارمان اے ہوندی امڑی نال ہے، ارمان اے ہوندی امڑی نال ہے، آ ݙیہدی اڄڑی ٻچڑاں دا حال ہے۔ دعا منگو چا، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین۔ بسم اللہ الرحمن۔ کریم اللہ اپݨی رحمت ول بندہ واسطے جتنے عزادار چل کے آئے، انہاں دے جتنے مرحوم ٹر ڳئے، درجات بلند۔ آل علی جگہ عطا فرما، ہر عزادار کوں پنج وقت دی نمازی بݨا۔ سیرت آل محمد تے چلݨ توفیق۔ 12ویں آقا دا جلوہ۔ دل چاہندا ہے ہک صلوات پڑھو آل محمد دی۔ پھر بھی صلوات پڑھو آل محمد دی ذات۔ ہک اچی صلوات پڑھو تے میں قصیدہ شروع کراں۔ ہݨ تساں اچی صلوات پڑھسو تاں میں قصیدہ پڑھساں۔ علماں والی سرکار دا قصیدہ پڑھساں۔ ہاں، مولا میرا غازی، میرا مولا، مولا میرا غازی، غازی میرا مولا، مولا میرا غازی، غازی میرا، توجہ میرے پاس۔ مولا میرا غازی، غازی، ہاں۔ میرا مولا، کل جہاں وفا کا جس کا نوکر ہے، ہے وہ غازی۔ کل جہاں وفا کا جس کا نوکر ہے، ہے وہ غازی۔ جو کبریا کی ہے ردا، جو شکل میں ہے مرتضیٰ، جو کبریا کی ہے ردا، جو شکل میں ہے مرتضیٰ، فاطمہ کی ہے نماز میں دعا، علمدار حسین، علمدار حسین، علمدار حسین، علمدار۔ کیا بات ہے، جݙاں وی کوئی ٻچہ دنیا تے آوے، رشتہ دار جمع ہوویندن، کوئی آہدے نانکاں دیاں شکلاں ݙیندے، کوئی آہدے ݙاݙکاں دیاں شکلاں ݙیندے۔ جݙاں غازی دنیا تے آئے، امام حسین علیہ السلام اپݨے بھرا کوں چا کے بھرا دے پاسے ݙیکھ کے آہدے، حمزہ کی للکار کا، آج سے ہے یہ داؤ تیرے تیار کا۔ کیا بات۔ امام حسین دے پاسے ݙیکھ کے آہدے، روپ ہے یہ حمزہ کی للکار کا، آج سے ہے یہ داؤ تیرے تیار کا۔ ڈر گئے یہ حمزہ کی للکار کا۔ ہاں۔ ڈر گیا ہے دور کا ابو جہل۔ ہاں۔ سوچ لیا، دیکھ لیا، جان لیا، جان لیا، روپ میں بھی روپ ہے عمران کا۔ راتوں میں چاہت میں، رونقوں میں، نظروں میں لگ رہا ہے آئینہ قرآن کا۔ کیا بات۔ زندگی ہووے۔ بالکل نواں قصیدہ آئی تے پہلی دفعہ پڑھدے پئے ہیں۔ لیکن آخری فقرہ، جتنے عزادار ٻیٹھے ہو، جنگ صفین، غازی تیار ہو کے جݙاں میدان دے وچ آئے، اے کمینے ݙیکھ کے آہدن، غازی توں ٻچہ ہیں، میدان وچ کیوں آئے؟ غازی انہاں دی اکھ وچ پا کے آہدے، میں تمہاری گردن مروڑ دوں، روح تک بھی جسم سے نچوڑ دوں۔ کیا بات، کیا بات۔ غازی انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، میں تمہاری گردن مروڑ دوں، روح تک بھی جسم سے نچوڑ دوں۔ جانتے ہو میں علی کا شیر ہوں، ایک ایک جوڑ بند کو توڑ دوں۔ جانتے ہو میں علی کا شیر ہوں، ایک ایک جوڑ بند کو توڑ دوں۔ موت دیکھو خوف کہو چپ ہاں بھی بھاگ جاؤ، میرے ساتھ کبریا کا ساتھ ہے۔ دین کو نکال دوں گا، ہٹو بچو مار دوں گا، میرا ہاتھ مرتضیٰ کا ہاتھ ہے۔ کیا بات، کیا بات، کیا بات ہے۔ بہت سوہݨا سوہݨا وے۔ غازی انہاں دی اکھ اچ اکھ پا کے آہدے، میں تمہاری گردن مروڑ دوں، روح تک بھی جسم سے نچوڑ دوں۔ میں تمہاری گردن مروڑ دوں، روح تک بھی جسم سے نچوڑ دوں۔ جانتے ہو میں علی کا شیر ہوں، ایک ایک جوڑ بند کو توڑ دوں۔ جانتے ہو میں علی کا شیر ہوں، ایک ایک جوڑ بند کو توڑ دوں۔ موت دیکھو خوف کہو چپ ہوں ابھی بھاگ جاؤ، میرا ساتھ کبریا کا ساتھ ہے۔ دین کو نکھار دوں گا، ہٹو بچو مار دوں گا، میرا ہاتھ مرتضیٰ کا ہاتھ ہے۔ بہت سوہݨا سݨے تساں، بہت سوہݨا سݨے۔ علماں آلی سرکار ہے، گھوڑے تے سوار ہے۔ اکبر دے بابے دے کول آ کے کھڑ ڳئے۔ آہدے، مولا اجازت ہے میں پاݨی گھناں؟ میݙے امام ݙٹھے غازی دے ہتھ اچ نیزہ ہے، تلوار ہے، جنگی ہتھیار چا کے جݙاں اکبر دے بابے دے کول آئے، سید آہدے، غازی لڑدا ہے؟ میݙے پاسے ݙیکھو نا، میں مصائب شروع کر ݙتے۔ غازی، امام حسین فرمائے، غازی لڑدا ہے؟ آہدے، انہاں کوں نہ ماراں جنہاں اکبر کوں نیزہ مارے ہے، انہاں کوں نہ ماراں جنہاں قاسم دے ٹکڑے کیتن۔ سید آہدے، بے شک لڑ، علی دا پتر ہیں، بزرگاں دے لفظ، علی دا پتر ہیں، بے شک لڑ۔ اے ہے کربلا دا میدان، تے میں امام آں، آوݨ آلے وقت کوں میں ڄاݨنا۔ سید آہدے، توں جتنا کربلا دے میدان اچ لڑسیں نا، سݨ گھن، کربلا توں گھن کے شام توݨی بدلے بھیݨیں کوں ݙیوݨے پوسن۔ بدلے بھیݨیں کوں ݙیوݨے پوسن۔ نوکر۔ کربلا توں گھن کے شام توݨی بدلے بھیݨیں کوں ݙیوݨے پوسن۔ چاچے ہوݨی پڑھدے ہوندے ہن، نیزہ زمین تے سٹس، تلوار زمین تے سٹ کے آہدے، جنگ نہیں لڑنی جے کربل دی، میکوں کیوں جرنیل بݨائے؟ بس میدان اچ آئے، پاݨی بھرا ہیسی، پہنچا نیسی۔ ہک کمینے آکھے، غازی توں لڑدا ودیں، پچھاں تے ݙیکھ، خیمہ کوں اڳ لڳ ڳئی۔ علی دا پترا مڑ کے ݙٹھا ہے، ہک کمینے وار کیتے، غازی دا سڄا بازو قلم ہوئے۔ چاچے ہوݨی پڑھدے ہوندے ہن، بازو قلم ہو ڳئے ہن، مشک دیاں ݙوریاں منہ اچ پاتی ودے۔ گھوڑے کوں آہدے، میکوں اوں پاسے گھن ڄل، جئیں پاسے میکوں اکبر دا بابا لہندا نہ ݙیکھے۔ ہک کمینے تیر مارے، غازی دی اکھ اچ لڳے۔ ہݨ نوکرا چاچا، غازی دی اکھ اچ لڳے۔ ہݨ انصاف نال ݙساؤ، اکھ اچ ککھ ہی ونڄ پووے، کتنی تکلیف تھیندی ہے۔ تے غازی کوں لڳے تیر۔ چاچے ہوݨی پڑھدے ہوندے ہن، 70 دفعہ سر کوں جھٹکا ݙتس۔ کیوں جھٹکا ݙتس؟ ایں واسطے جھٹکا ݙتس، متاں تیر ڈھہہ پووے۔ اڳے اکبر دی برچھی چھک کے میݙا بھرا ٻڈھڑا تھی ڳئے، متاں میݙا تیر چھک کے مر نہ ونڄے۔ بس ہک کمینے لوہے دے گردوار کیتے، غازی دے سر اچ لڳے۔ ایویں رو کے آہدے، اکبر دا بابا میݙا سلام، حسین دی کیڑھی حالت اے، ودا ہکلاں ݙیندا اے۔ ہائے۔ نوکر۔ نوکر۔ ہائے۔ سیدہ دے والیاں تیاریاں نہ کرے، بھرا وی آندا پئے۔ سیدہ دے عباس معصوم ولی سرے۔ تیݙے سوا اے، نہ چھوڑ بن وچ کلھا۔ نہ تھی او ویرݨ میں توں جدا۔ ہائے۔ معصومہ جدی دے نال پیو دے کول آندی ہے، بابا، ماں دی چادر دا واسطے بھرا واپس بلا۔ سیدہ دے اڑنا۔